بے وسی وس نی رہ ڳئی، مہر محبت خس نی رہ ڳئی۔ اوݙرے وانگ جہان دو ݙیہدوں، جیندے پئے ہیں چس نی رہ ڳئی۔ السلام علیکم ورحمۃ اللہ، میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ میں ہمیشہ کنوں ایسے لوگیں کوں پسند کرینداں جیڑھے رزق حلال دے اتے توجہ ݙیون اور اپݨے ٻالیں دا روزی روٹی کرݨ واسطے محنت یا مشقت کرن۔ اڄ میں اپݨے ہمسائے دے وچ ہک بندے کنے آیاں جیندا ناں ہے یقین محمد۔ بیسیکلی او شادیاں دے اتے ساز جیڑھا بین ہوندے او وڄیندے اور مشہور ہے اور اونکوں لوگ سݙیندے وی ہن۔ اوندے نال نال انہیں ہک ٻیا کم شروع کیتا ہویا ہے، جیڑھا انہیں ٻکرے پالے ہوئے ہن ݙو، نسل کشی دے واسطے ٻکرے او ہن۔ پریں پریں کنوں بندے آندن اور او انہیں دے کتنا پیسے گھندے، کیا انہیں کوں کھویندے، انہیں دی خدمت کریندے۔ تے اے ساریاں ڳالھیں پچھݨ واسطے میں اڄ انہیں دی جاہ دے اتے آیاں۔ امید ہے تہاکوں ویڈیو پسند ہوسی۔ چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو۔ اوندے بعد شروع کراں ویڈیو۔ میݙے نال ہن یقین محمد خان، پچھوں انہیں دے تساں ٻکرے ݙیہدے پیو۔ انہیں کنوں پچھسوں انہیں دے متعلق تفصیلات۔ یقین محمد خان، کیا حال ہے؟ اللہ دی مہربانی ہے، شکر ہے، دعا تیݙی حیاتی ہووے، اللہ سکھ ݙیوے۔ اچھا، اے ݙسیسو، اے جیڑھے ٻکرے ہن، انہیں دی عمر کیا ہے ہݨ؟ اے تقریباً 4 سال ہوسی، 3 سال۔ اچھا، کالا جیڑھا؟ ہاں، او بس 3 سال ہے۔ 3 سال۔ او ݙوندا تھیا پئے۔ ہاں۔ اے چوڳا تھیا پئے۔ چوڳا۔ انہیں دی کیڑھی نسل ہے اکھیسی؟ اے ریاستی ہے۔ تساں کیمرے نوں ݙیکھو۔ اے ریاستی ہے۔ ہاں۔ مشکا ہے جیڑھا۔ مشکا۔ ہاں۔ او ٻا؟ او ٻا اے ممن پوری ہے۔ اچھا، ممن پوری۔ ہاں۔ انہیں کوں ظاہر ہے، اے تساں نسل کشی واسطے رکھی پیو۔ جی، جی۔ لوگ ٻکریاں آنیندن انہیں کوں تساں۔ جی۔ اے کتنی پیسے گھندو انہیں دے؟ اے ایندا مشکے دا 1000 گھنداں، او ٻے دا ہی 1000 گھنداں۔ اچھا۔ ٻیا جیڑھا 500 والا او ویچ چھوڑی میں۔ ویچ چھوڑی۔ او ولا گھن اوساں ٻیا۔ ٹھیک ہے۔ اچھا، اے لوگ پرے پرے کنوں آندن؟ اے تیݙی چوٹی، زیرو، داجل، فاضل پور تک، مقصد اے سارا ملک آندے، اے کتھ نہیں جو اتھائیں علاقہ آندے۔ ماشاءاللہ۔ انہیں دے ظاہر ہے نسل کشی کریندن تے انہیں کوں خوراک ہی سپیشل ضرورت ہوندی سی، کیا کھویندو انہیں کوں؟ ہاں، خوراک ایندی چنا، کھیر، ہاں۔ ڈالا، اچھا۔ چاول جیویں، ایویں مقصد ہے اچھی اچھی شے۔ گھیو وغیرہ کائنی وٹیندے؟ نہ، گھیو کائنی سٹیندے۔ اچھا۔ ہاں۔ اے ہک ٻکرا ہک ݙینہہ دے وچ کتنی ٻکریاں ساویاں کر سڳدے؟ ہاں، 10، 11 تاں کریندے۔ 10، 11؟ 10، 11 کریندے۔ اچھا۔ ہاں، وہی ہک ہک ݙو ݙو کڄ آوݨ ݙیندوں۔ اچھا، اچھا۔ جے ونڄݨ ݙیوں تے پچھے ایہو تھک پوسی ہکی ٻکری تے ہی۔ ہاں، اے صحیح ڳالھ ہے۔ ہاں۔ اچھا، اے جیڑھا بندہ آئے 1000 روپیہ تہاکوں ݙتس، ٻکری اے ساوی کروا ڳئے، اگر او نہیں تھیندی، ولا ایندا کوئی سلسلہ ہوندے؟ ولا اے جیڑھا ولا ہووے، ولا لوا چھوڑے۔ ولا لوا چھوڑے۔ ہاں۔ ہنے پیسے جی یا نہ، نہ، ہنے پیسے۔ ہنے پیسے۔ ہنے پیسے۔ اچھا، ماشاءاللہ۔ اے ہݨ اے جیڑھی حالت وچ کھڑے ہن، اگر اینکوں تساں ویچݨ چاہو تے اے ٻکرا کتنے دا ہوسی؟ اے تقریباً 4، 4.5 آہدے ودن ایندا۔ لکھ؟ لکھ۔ اچھا، ماشاءاللہ۔ پرلے دا 5 آکھے نے، منگیے سے، انہیں آکھے راہ ݙیو۔ اساں آکھے ایݙو ایئرپورٹ ہے، ایݙو ہے جیڑھا ضلع سارا ہے۔ صحیح ہے۔ مطلب تساں راضی نہیں ویسے؟ نہ، نہ، اساں ایں 5 تے نہیں سے راضی ویسے۔ اے چٹے ٻکرے دا 5؟ چٹے دا۔ 5 آکھیا نا؟ اے مشکے دا 4 آکھے نے۔ مشکے دا 4۔ پرلے دا 5 منگیے سے۔ ماشاءاللہ۔ تساں اے گھدے ہن جیڑھے ویلے چھوٹے ٻال ہن، آپ پالے نے یا تساں؟ نہ، نہ، چھوٹے ہن۔ اچھا۔ ہاں، ہاں، چھوٹے ہن، ایویں مقصد ڳالھ دا ہے، ایویں تھوڑے تھوڑے پیسے دے۔ اچھا، اچھا۔ اے ہݨ جوان تھی ڳئن، مقصد ڳالھ دا ہے، ݙوجھا سال ہے، تریجھا ٻکریاں بھریندے پئن۔ اے ٻکرا ہک جیڑھا ہے، اے لاوݨ ٻکری کوں شروع کتنی عمر اچ کریندے؟ ہاں، اے تقریباً سال 1.5 سال دا ہووے۔ سال 1.5 سال۔ ہاں۔ اچھا، پچھے جیڑھا ہے۔ ڳالھ بݨدی ہے۔ صحیح ہے۔ جی، پچھے شروع کریندے۔ ہاں۔ اچھا، اے کتنی تقریباً تساں لو ہݨ روٹین اچ کتنی ٻکریاں آ ویندیاں ہوسن ڈیلی؟ اے ہݨ سیزن کائنی، اونویں 26 ٻکریاں 27 ہن، چھیکڑ ٻکریاں بچ ڳئن، لیلیاں کوں زورے تے ڈھکیے سے ونڄ۔ ڈھکیے ہوئے۔ ہاں۔ صحیح ڳالھ ہے۔ اچھا، اے میں ݙیہدا پیا ہاں کوں جیڑھے ویلے کولو تھیندے پئے وے، بھڑݨ دی کوشش کریندا، بھڑدے ہن؟ نہ، نہ، بھڑدے نہیں، ایویں لاݙا ماݙا کرن۔ لاݙا ماݙا۔ ہاں۔ اچھا، اچھا۔ چلو ولا تساں مطلب آپ ہی ٻکریاں رکھی پیو انہیں کنوں نسل کشی کرواوݨ واسطے؟ ہاں، اپݨیاں ٻکریاں ہی ہن پیاں۔ اچھا۔ ہاں، جی، جی۔ صحیح۔ اوہی ہن پیاں۔ مطلب تساں ایں رزق دے ایں سلسلے کنوں مطمئن ہو؟ مطمئن ہوں اساں۔ میں سݨیا کہ تساں بین ہی، او شادیاں دے اتے۔ شادیاں دے اتے بین شغل ہی پیا۔ او ہی ہے پیا۔ کہیں کنے پچھو بین والے دا مال تو ہر بندہ ہی ݙسیسی۔ ہاں، صحیح۔ ایں کائے نہیں۔ میکوں واقعی خوشی تھیندی ہے یقین محمد خان، جیڑھے لوگ معاشرے دے وچ چوری کرݨی، کھس گھنݨا، پرایا مال، پتہ نہیں کیا کیا طریقے لوگ اپنا کریں تے رزق ڳولیندن، لیکن اے تہاݙا حلال رزق ہے، محنت کریندو، انہیں دے اتے خرچہ کریندو، انہیں دی نگرانی کریندو، ݙیکھ بھال کریندو۔ ولا جی ہاں۔ سارا ݙینہہ ٻیٹھے ہیں۔ اے ایندی رکھی دے وچ اے سپیشل کتا ݙے ڳن، اے ہے جیڑھا، اے ٹوبا جیڑھا پیرے نما ہے۔ اے انہاں دی رکھوالی واسطے؟ اے انہاں دی رکھوالی واسطے۔ توں اے اساں کھڑوں، اے ہی کھڑے، انہاں نال ٻیٹھے تھیا۔ ٹھیک ہے۔ ہاں۔ اے ایویں سمجھ نگرانی کرݨ؟ اے ایندی نگرانی ہے۔ گڈ۔ ٹھیک ہے سئیں، اللہ تہاکوں خوش رکھے، تساں ساکوں اپݨا قیمتی وقت ݙتے۔ میں ہݨ ذرا ہک اے وی چاہساں کہ تھوڑا جیہاں ساکوں تساں اپݨا بین والا فن ہی ݙکھلا چھوڑو۔ بین چھوہر چا ڳئے شادی دے اتے۔ ہے کنا؟ ہے کنا، ہݨ چھوہر، ہݨ چا ڳئے۔ اوہو۔ لاتی ہے ہی۔ اچھا، اچھا۔ اتھاں شادی دے اتے، اوہی تے سیزنل کم ہے شادی والا ہی۔ اوندے اتے تساں ویندو، مطلب، اتھاں ہی رزق روٹی اچھا مل پوندے؟ الحمدللہ۔ اے روزی دا سلسلہ ہے نا۔ ہاں، ہاں۔ چلو، حلال تے ہے روپیہ، اے بھاویں 4 آنے نے، حلال تے ہے۔ بالکل حلال ہے۔ تساں ویندو جیڑھے ویلے او پہلے مکا کے ویندو یا اتھاں کوئی ویل کھول؟ مکاوݨے مکیندوں نا تے نسے مکیندے، ولا محبت ہی کم کریندی ہے۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ ولا ایں تاں ہے۔ ویل کھول جیڑھی ہوندی ہے، او تہاݙی ہے؟ او ساݙی ہے۔ ماشاءاللہ۔ ہاں، او ساݙی ہے۔ ٹھیک ہے۔ الحمدللہ۔ اللہ پاک اے 1.25 لکھ درے ݙیندا پئے۔ بالکل صحیح ہے۔ نہیں سئیں، تساں اپݨی کوشش جاری رکھو۔ اے وسیب دی ہک طرح دی، فرض کرو میں کنے ہک ٻکری ہے، میں 1000 روپیہ تہاکوں ݙے کے، جیویں ہݨ ݙسیندے کھڑو، 4 لکھ دا لیلا ہے، 5 لکھ دا لیلا ہے، میں اگر ایہو جئی چیز گھن گھندا ایندے وسیلے نال، تے اے ہک قسم دا میݙا وی بھلا ہے، تہاݙا وی رزق دا وسیلہ ہے۔ بھلا ڳالھ اے ہے، لوک مقصد اے زیادہ گھندے، اساں کوشش کریندے بھئی اڳلا ٻکری چھکی ودے 500 دی تے میں 1000 گھنداں، ٻکری ہے اوندی 500 دی، او شودا کیݙو ویسی 1000 بھرے دی۔ کوئی محسوس تھیندے کہ کوئی بندہ غریب ہے، تہاکوں نظر ویندا ہوسی، رعایت کر۔ غریب ہے تے کشے نہ ݙیوے، محبت تے ہے پئی۔ صحیح، صحیح۔ غریب ہے، کشے نہ۔ رعایت کر چھوڑے۔ ہاں، ہاں، ایں ہے پیا۔ صحیح ہے۔ اچھی ڳالھ ہے۔ صرف محبت ہے۔ محبت ہے۔ جی، جی۔ اے شوق تہاکوں کݙاں کنوں لڳا؟ ݙیکھو دا، اتھاں ایں ساݙے علاقے دے وچ اے ݙاند ہن یا لیلے ہن، ہاں۔ پہلے پہلے میں رکھے۔ تساں؟ ہاں۔ تہاݙے والد صاحب یا کوئی ٻیا ہی کریندا ہا یا تہاکوں شوق ہے؟ نہ، نہ، میکوں آپ کوں شوق ہے۔ اچھا، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ ݙاند دا ہی، انہیں لیلے دا ہی۔ اے ݙاند جیڑھا ݙکھلیندے پئے ہاوے، ہاں۔ اے اپݨا ڳئوں دا ہے یا مل گھدا ہے؟ اے گھدی ودا، مل گھدی ودا۔ کتنے دا گھدا وے؟ اے چھوٹا تھوڑے پیسے دا گھدی ودا، میں لکھن دا۔ اچھا۔ ہاں، ہݨ ایکوں پلیسو۔ ایندی عمر کیا ہے؟ اے جاں مقصد ہے، جاں کھیرا ہے، جاں بلو ہے۔ اچھا۔ ہاں۔ کھیرا ہے۔ ہاں۔ اے وی نسل کشی واسطے؟ اے نسل کشی واسطے۔ ماشاءاللہ، ہاں۔ ماشاءاللہ۔ اے صرف ایہو شوق ہے، مقصد ہے ڳویں لواوݨے، اپݨا شوق پورا کرݨے، مہمان آ ونڄے انہیں دے محابے، ہاں۔ اوندی داری کرݨی ہے۔ ٹھیک۔ بھلا چنڳا شوق ہے، نہ چور، نہ چوریں دے یار، اپݨا مال والا ہوسی، جیڑھا جوانا ہوسی سارا۔ صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ ہے۔ مال بندو۔ مال۔ ٹھیک۔ ٻہوں مہربانی سئیں، تساں ساکوں اپݨا وقت ݙتے وے۔ اللہ تہاݙے رزق اچ اضافہ کرے۔ اللہ کرے تہاݙا شوق سلامت رہے۔ ٻہوں مہربانی سئیں، شکریہ۔ اللہ بھلا کرے۔ نہ یاد ݙیوائیں ہا ٹھیک ہا۔ ہیں عید تے ڈھیر امیداں ہن، نہ ماݨ مکائیں ہا ٹھیک ہا۔ اے اکھیں تاں پر اکھیں ہن، نہ دل دھڑکائیں ہا ٹھیک ہا۔ میں طارق اندروں پئی ہامی، نہ تاک لہائیں ہا ٹھیک ہا۔ بے وسی وس نی رہ ڳئی۔ مہر محبت خس نی رہ ڳئی۔ اوندرے وانگ جہان دو ݙیہدوں، جیندے پئے ہیں چس نی رہ ڳئی۔ وس نہیں بے وسے ٻیٹھوں، سیت کنے تھئے کسے ٻیٹھوں۔ اینجھا رب مقسوم بݨایا، دریا دی بھر تے تسے ٻیٹھوں۔ ݙیہہ دے وچ بے ݙیہہ مر ڳئے ہیں، دل دے ہتھوں دیہہ مر ڳئے ہیں۔ اینجھے صدف مزاج جو ہاسے، پاݨی وچ وی تریہہ مر ڳئے ہیں۔ تیݙیاں یاداں روز ستیندیاں ہن، میݙے ݙسکدے ہوئے ہر وال توں پچھ۔ جیں توں ونڄ کے روز دعا منگداں، اوں پاک قرآن دے رحل توں پچھ۔ تیݙے ݙیکھݨ لیوں تیݙے شہر دے وچ، جھلے پتھر میں ہر ٻال توں پچھ۔ جیندی چمدیں روز چٹیج ڳئی اے، ونڄ اوں اپݨی درسال توں پچھ۔ توں رسدیں شہر تباہ تھیندے۔ توں رسدیں شہر تباہ تھیندے، ساہ واثق نانگ دی کئو اچ ہے۔ ایݙو تھل کوں کئو ہے پیریں دی، سک سینے سانگ دی کئو اچ ہے۔ ہر کہیں کوں شوق اسور دا ہے، ایݙو سود مہانگ دی کئو اچ ہے۔ ݙینہہ تھیوے اصغر آس پڄے، کن چچری بانگ دی کئو اچ ہے۔